اور دب زما اصل میں پا اردل کی زی سل میں غلامان دی سل سنا پسلاری زی سل پکی رہباری زی کور کے پڑب غب زما جن شو پا غزب زما سل میں معشومان دی سل میں خزی جگر ماری دی مرتا میں تیاری دی سل خزی میں پاکی دی سل پکی ناپاکی دی سل میں بیوا کی دی سل پکی ملگرو پو اللہ سل میں مرداری دی مرتا میں تیاری دی سل پکی خیرنی دی سل پکی سپگنی دی سل پکی سخاچنی دی سل پکی میارانو دی نزات لا سٹ ماری دی مرتا میں تیاری دی کور کے پڑب غب زما جن شو پا غزب زما سل میں معشومان دی سل میں خزی جگر ماری دی ہو مرتا میں تیاری دی سل زکام وحری دی سل طبی وجی دی سل کرونا وجلی دی سل کل گلا نوری دی نہم سختی بیماری دی مرتا میں تیاری دی سل سرخی پوڈر واڑی سل پکی سکوٹر واڑی سل پکی موٹر واڑی سل راتا بگ بگ گوری دی جیب میں سوکی داری دی ہو مرتا میں تیاری دی کور کے پڑب غب زما جن شو پا غزب زما سل میں معشومان دی سل میں خزی جگر ماری دی مرتا میں تیاری دی سل خزی میندوانی دی سل مسلمانانی دی سل پکی سایانی دی سلو تسوج وڑے چی دی کم دن تعلق داری دی مرتا میں تیاری دی سل بولان مسیمی دی سل غٹ کروسیمی دی سل کودی پردیمی دی سل زما زمان دی سل میلونے تانی داری دی مرتمی تیاری دی سل تولی کالی مکل سل تولی ڈولی مکل سل تولی جیلی مکل سل ڈولا راوستی ما کالو کی دیورنداری دی مرتمی تیاری دی سل دی مرزان زما سل زیزے زرکان زما سل گڑی گڑان زما سل میری ساتری خارو گانے پاری پاری دی مرد میں تیاری دی سل میں بیزو گانی دی سل زما چرگانی دی سل میں پیشو گانی دی او گورے پا مخنا ترا خلی سل نکاری دی او مرد میں تیاری دی کور کے پڑب غب زما جن شو پا غزب زما سل میں معشومان دی سل میں خزی جگر ماری دی مرد میں تیاری دی سل میں کمی سنا دی سل میں پرتو دی سل پرتو آخونا دی سلو پیتر دن میں ننا کسی دی بنجاری دی مرد میں تیاری دی سل میں واسطو ندی سل میں جاکتو ندی سل زما پوٹو ندی سل پکی جیبونا ہر یو جیب تا سل سلداری دی مرد میں تیاری دی سل غزی میں زوانی دی سل اس بڑھائی گانی دی سل سمی بلا گانی دی سل جگن چگل ڈولے جانوری ہم پلاری دی مرد میں تیاری دی